Bismillahirrahmanirrahim. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Tamaşavanin heja, ida veya kurbani piroz u mübarek be. Carektin dınav Müslümanan de, dınav alema İslami de, kevhaşi u şahiya idi de piroz girin. Le aliye ki Müslümanin be milyona Müslümanin ku le dor Kabe le hev cüviyan, yekitiya Müslümana, yekitiya ümmeti nişandan, le aliye ki dinci le çar tarafı alema İslami, kevhaşiya ida kurban ete piroz girin, ibadete kurbani te eda kirin. Emci carektin ida tamamı temaşavanin khue, tamamı Müslümana, tamamı alema İslami piroz dikin. Bi bername ek taybet emin peşveri vene, mevane kime kıymet, mevane me seyday mele enver farkini. Seyda um khiratın, serçalar atın. Khiratın ele be, khuda zuhara zibe inşallah. İda veci piroz mübarek be. Ya ve Müslümanı ve bütün Müslümanı dinleyen ki ida ve piroz dikin, o mübarek dikin. Bu sebebi inşallah Sıkhada Mütkuzunuk ve sebebi zafer ve vahleta Müslümanı inşallah. İnşallah. Ve hida kurbanı. Tamam şahane neyce çarro eme ve bername seyda'yı khoye heyce bükün meyvan le bername khoye. Eme idi haber bidin, eme ibadete kurbanı haber bidin, eme bahsa hacce bükün. O alikari, fedakarti, teslimiyet, itaat, eme teva haber bidin. Leura dınav vyan çar rojen ide da evana teva hene zedetir ji hene şu hemi bahs bikin inşallah je siyere je tarixa İslami ve minaka bi örneka bi misala seydayin me jmer inşallah bahsa ide bikin ku em çıkad roje bi kıymet tane ev rojen ku sale jare ki dibin meyvani me divan roja da lazım em çi bikin şu hemi de ida kurbani da tekbiri teşrihi cihene emeveci bejim asavan cibikin ve her avayı kwe ibadetin edvan rojada uçkayni veci kevkoşi edinav alema İslamiyeda eri em prejara basa eşu elem edinav alema İslamiyeda adikin li van roje ida hem ida Ramazani hem ida kurbani rojen kevkoşiyine veli seyda emin ide desbe bikin id çiye jbume emeçiş ide fan bikin. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين وبه نستعين معلوم عيد لغة العراق بمعنى زفارتنا تابع زفارتنا تشي دي يعني كهر صال صالي دجارة أف كيف وخشايو جي مسلمانات دي زفارة إجا مسلمان وقت يكو الزفر كدبين دي تكبيرات دن yani mesela keyif dikin, salavat adın, khorunu ve khoruna dikin. Hatta cilleyi hoşluk dikin Peygamberim aleyhissalatu vesselam. Vakti Mekke'ye hicreti Medine'ye dike, Medine'ye münevvel edin yarak ki, lüvederi milleti Medine'ye, ashabiye Peygamber, bir şey Müslüman bu neci, ve dirroja iyi dikin, yani kutlamış dikin, keyif dikin, o zaferi ilan dikin. Peygamberim edin, efçir roja, minvan roja da keyif dikin. Bir roja Nevruz ve Mehrecan'ı. Malum Nevruz de 21 baharı da ya. Adarı da ya. O mesela Mehrecan'ı da karşıya da de payızı da aynım. Ki salı roj ve sevvek evde ben. O hava mu'tedil de bir zamanın cahiliye de ben kutlamıştık. Ama anacı piroz dikin. Peygamberim aleyhissalatu vesselam. Gona atışkif sanırken adeti cahiliye. Kuda azze ve celle dır roje juan kançtır ve baştır. Juvara hediye kiriye. Ve ida Ramazaniye ve ida kurbaniye. Ma'lum ev ida Ramazaniye, ida kurbaniye ki her duji hem tefekkür bükün bine du dırkni İslami mazındane. İda Ramazaniye duk merve roji digre, peygamberi medbe yeki ki roji bigre. Tabi ita emri khudab cibine, khuj nane, khuj aba, khuj şebeta, khuj durubke. Yani vakta id deyip serda, khuj ala hava ki nuj diya khuveldi be. Yani khuda gunayı afutke. Deme ev keyfa kutke vay khuyet ala emri mikir bir ruji girtine bici emri rabbi khubci ani khuyet ala ci günahı ma'afu kiriye ez ve keyfiyetke hatta ruja ide ruji girtin haramak ve avqas kadar ruji ibadetki bi khiyere çünkü khuyet ala emri ve daya ve emri khuda bici ani ve ruji girt bakhunu bakhunu ya ida kurbani tabi yevmel idi li ekber hatta Kur'an-ı Kerim'de bizzat khuyet ala kutte ruja ida mazın ida kurbani ragutke
İda kurban izi ija evaku mesela Müslüman dünyayı tarafı dünyayı tev tov demel Beytullah el dura Beyt Hakk'a gelin le beyk Allah'a mele beyk ya Rabbi emre emret eden emret eden mali hu mülki hu servet hu vatanı hu akrabayı hu me tev terkilem hatına le dura mala te me kefeni hu hukriye me servet hu işi hu qrija dünyayı hu dur kriye hem hatına talaba afva günahı hu kin ya Rabbi tu günahı me afu ki tabi Peygamberi med hakkı hacı da yüzdübü. Yeki ki hacı büke o zamanı hu günahı O fasıkı facırtı bi a'zayı hu neke. Mesele şehvet ve mesele günahı neke. Havi ki nuj diyahu veldi be. Hoda azze ve celle günahı ve afutke. Hatta mesela Peygamberi med aleyhissalatu vesselam. Hatta gidibin hacı idül ekber roja arafeye ne roja idi. Çünkü roja arafeye ki insan için sıraya gireyi arafeye. Peygamberi aleyhissalatu vesselam de bedi salih da. روش کی وک روزا عرفه کو انسان خدای تعالی وان جهنمی ایک توبه بک آزاد کتن حتی پیغمبر می علی صلی الله علیه و سلام به روزا عرفه خدای تعالی یعنی بندی بقوت اخو بقدرت اخو علم اختی آسمان اول اهل عرفه دنیره لوان دنیره او خدای تعالی تا بیش خوب پیر زانه اما از ملائکه دات بر صد وی وانا هاتن لور چو چل ور توبونه لوی سری وی چی جویانه دی ملائکه دبن یا ربی Hatna işte zikretken, tesbihatken, subhanallah de bizim, elhamdülillah de bizim, Allahu ekber de bizim. Ve karşı mazlantiyata ve qanciyete el-selvan, ta zikru ibadetken. Yedi bey kadar da bey ma, melaike de persa ma meditine, gay meditine ku vi zikru ibadeti zimranatken. De bey ne ya Rabbi ve Allah'ta ne ditine. Yedi bey ku meditana ve çabiyya, ya Rabbi ku da meditana ma'lume ve daha zeyde, işku, alaka ve işte ibadet fikrana. Ve başka çıt kozun, ولاد بین یارابی تو جنتی از ما را بکی نصیب اد به او خوش جنتی خدا را اوقات جنتی خوش چی که ما جنتی دیدن که جنتی از ما تخوزن به یارابی ولاد ندیدن اد به کوی خوش جنتی دیتی بودن ای چهاب کرد به زیادش تب خواستانه باش خدا شد خوزن به یارابی ولاد بین تمج آگری جهنمی محافظ بکی خدا علاج ملکات پرسد به او جهنم آکوم خدا علاج اوقات آگری و توز و اوقات گرم و حرارت و حفته قتل وی آگری دنیای ماوی جهنمی دیتنه که حفظ خوش جهنمی میت کند به یاربی ولا ندیتنه اد بگو دیتی بنا و چابی یاربی کو دیتی بنا بهتر زیده و حفظ خو شته بکرانه و سخن میشته بنا یالوار میشته بنا از بگو توان جهنمی خلاص بی دبی خوی تعالی عز و جل دی مادم کو من ندیتنه دیمه براب من ایمان آینه جمرا ذکر عبادت کن و جنت هم ندیت نه برای جنت از مت خواستن دیمه ایمان هم جنت تامه و جهنمی ندیت نه و حفظ خود بمنج جهنمی دکن دیمه باوری و این آنجاوان به جهنمی تامه متفا عفو کر وان عفو کر ایجاد به اینکه ملکه دیمه یا ربی اولا اینکه دینا وان ده هنه نجبو به فکری هاتنه اما اوج تویوان وک مسافری هاتنه دبی خدا عز و جل مادم که هواالی وان بوان آدم نبود نیتیم موانجی عفو کر موانجی عفو کر ایجاد دبی حضرتی فاطمه بیشک پیغمبری ما آواد بی به حدیثی دبی یا ربی یا رسول الله افز ما وی صالب تنی را از ما اهل بیتی را یا حتی قیامتی جب تون امت را پیغمبری خدا علیه الصلاة و السلام دبی اف مكافات اف یا جب تونی امت را حتی قیامتی معلوم حج او قص قدر فایده بهه یعنی انسان هر صلات که و گناه گناهات که وقتی چه حجب که برا بنیت کی سالم و برا یالوار میشی خدا به برا مثلا معنا عرفیت شهیم که معنا منای مزدلیفیت شهیم که معنا طواف بیت اللهیم که مثلا ملائکت آن بیت الله تخمه بیت المعمور ده بیت المعمور آسمان حفطه ملائکت دائم بیت المعمور طواف کن حتی تفسیری ادبی یعنی پری ملکت پر یک جار کتاب که حتی قیامت این سرا وینای معلم خدا عز و جل وقتی که خوزی انسان خلق که ملکت بیر نوعی وکی احتراز کن یا ربی ام طاعت تد کن عبادت تد کن ام اشترا شکر کن بله سجده و رکوعات کن او انسان اهل ارضی نه طبیع طبیعت ارضی دا خلی دا سرتیتی ها و هنکی ورن او خوینا ها بریزن گناه بکن تا یعنی باش خم عبایتن تیچ ما خلق کی بیر نوعی وكي اعتراض من خدا عز وجل انكي ده غضبه بملائكه اندي دورا بيتا خدا شنتين
طوافا بيتيت كن خداوان عفوت كبيت المعموري جا خدا امر ملائكه داد كد بل سر ي ارضي بيت كي انسان ري چيكن و مخلوقي كو زيوان چيكن وقتا بي امر يام كن ورن تواب كن استغفار كن حج بكن تابي بمالي حلال بگوش حلال زيوان جي عفو بكن جبر بي هوا يعني تابي حج دا حكمته پرمازن هنا پیغمبر مد بي حج و عمره يعني گناه انسان عفوت كن چواكو كور كورا حدادا جحسن تديه قسمي كن نج حسن قسمي يتشروك چوا پاقش تكج حسن اوصا حج و عمره گناه انسان عفوت كن و ها كذا مثلا بي حج و عمره يعني انسانا زنگين تكن طلبا رزق تكن بحج و بعمره اف يعني صالي جاركي خويت على تطبيقات كي وحدت بامتا اسلامي تكن بني زماني وان دكشك رنگي وان دكشك كل قيافي وان دكشك بك مذهبي وان مشابه انسان تفرق لنا لكن تبي يك جلكي الخد كن يك مثلا زنگين سر يكي خوني ناكي سر فقير خوني ناكي تبي نوعي كفاني خل خد كن احرام كي الخد كن و بذي بدنا خيار بمهاتنا مالا تم طافا بيتا تتكن وامشتا طلبا عفوا قناي خد كن بذي هواي يعني دشن حصول خدا جبر بي هواي ده عبادتا چقا انسان خدا را زليكي خضوع يعني خنزم كا او قص قدر لما ربوبيتا خدا قبولت كا و عبدتيا قبولت كا انسان عبد عبدتي اوك مكان جي مرب مقام مرب وزفة مرب عبادتا معبود بحق جي تك خدايا خدا وي كائناتي چكريا و وي كائناتي جي افندي وي كائناتي انسان چكريا خدا دبي وسخر لكم ما في السماوات وما في الارض اي انسان اب ارض واسماش بحراش جياش دشتاش دارو براش حيوانات جروجيز هيفيس تيركا مسا اورتين سرسريما بمليون تون باران از مرض بارين تبج بي انسان بي كائنات از بو خاطري و خلق كبير خاطري انسان انسان جربي قنجا خدا ز بيرنك اما جي انسان جي خدا دبي وما خلقت الجن والانس الا ليعبدوني من خلقيات انس وجنان نكريه إلا كمان خلق كده جبوا كوش مرا عبادات كن سري خوش مرا بالطاير خوش مرا عبد حساب كن جبروا بيها وهاي مثلا عالم بحس كن دهانة كي إنسان كي لميج نك سري خوش خدا را ناطوينه تابي جناي ور يك لميج كي بلكي حفتي صل حشتي صل جهنم داد مينه چما وقا جناي يجرانه چم كي وقت كي إنسان لميج كي أمرين إياك نعبد وإياك نستعين يا ربي أم تبش ترى عبادتك نابي إيش ترى عبادتك سيغات جمعي ام اشترى عبادتك ام ياردمي استاد خوزن چمكي انسان بير نوعي وكي امامه جدارو براراش كبراراش حيواناتا تبرا حتى كتاب الشريعة دربي انسان كي كل چول كلميش بك سنته كنيتا امام كي بينا چمكي اونا بنا لدوي جن وملائكته بقسم مخلوقه تبه اختلاط كل ميش كنش بروي رئيسي بتوني وان مخلوقة تمثيل دك يعني تمثيل دك وان إمام كي جوانت كن وقت بي إنسان جنايته بك يعني وقت استاد بدي عزمان رحمة خداري بدي بوقت دي مثلا مانقا عسكر كتين اجتماع من خالصي قمتان يك اجتماع خراب كزي دل دي منظر تف خلاد به ها إنسان كي وقت بي أمريا خدا بك ظلماوي دي جا بتوني مخلوقة يعني تمجيل دوي پر مخلوقة بواسطة عبارس خدارات كن وقت او عبادت خدا نکه وانا تف جو عبادتی معطل دبن لو ما جنایت انسان پرمازنه بنی مکافات انسان پرمازنه و تعالی بی کائنات جی انسان را خلق کرده و خدا عز و جل جنت و حیات ابدیه خدا مخلوق خدا جی جنت خوشتر مصر تشکی چی نکرده انسان را چی کرده چی ما جی انسان چی کرده انسان قرشی خدا دا وزیفه عبدیتیتینه برنجی عبدیتیه انسان برنی خدا پنج رکن اسلامی گل میجه حج زكاة روجة وكلمة شهادتها أب عبادتها إجارة حج بني هم بنيتي عقيدة تيكرن هم مالي تيكرن هم بدني تيكرن جبروي هواي دو عمر إنسان جاركي يعني وقت جاركي فرضا لكن چقا زيادر بك يعني اوقا خير جراهية جبروي هواي جبو خاطريك حج هم مالية هم بدنية هم بنيتي بنيتي تيكرن حج مازنا حتى روايات هذه بحزت آدم الهندستان يا شميش بيه كل جارة ببياتي هاتي بيت الله طواف كريه مثلا بيت الله كأنا من شن طواف كريه وقت من نجي يخل دورة بيت الله
لجیکی داتینن به هزار پیغمبر نگه خدای نمیداری صد و بیست و چهار هزار پیغمبر لگوری روایت که هاتنه در روایت که هاتنه ده پیغمبر حج طواف نکریه روایت که نال به استناسل هر پیغمبر هاتنه به بیت الله طواف کریه ای وقتی ام طواف بیت الله اتکن جی که به هزار پیغمبر پیغدانیه و امجی پیغداتینه و امجی وکوان طواف تکن يعني أمجد ريا ودنا أمجد ريا ودنا يعني أمجد بني إهدينا الصراط المستقيم يا رب هدايتا ما بكي بار الصراط المستقيم يعني تابي دهر لميزة الفاتحة في دعاء خدارات كده وبرم البيت الله بنوعية من حجينا يا رب هدايتا ما بكي بار الصراط المستقيم يعني الصراط المستقيم الصراط الذين أنعمت عليهم ريا وان كسي وتقنجون نعمل وان كريا جد آيات كده ده من النبيين والصديقين والشهداء والصالحين ريا انبياء يا الشهداء يا الصديقين يا الصالحين ام في رئيس خدا تخوصي اي وقت ام تن حاجتكن فعلي ولا راق ام دورا بيتا خدا يك پیغمبر اتقا بحضارة اصحابية پیغمبر تقاس اولياء خدا هنا همن همن قرات شيء حاج كريا ام جي وي عبادتك وان كريا ام تكن اوي كبري حاج الاسود كم واباش تكن پیغمبر خدا بيزاد ليوه مبارك دانيا سلوي كبري اي وقت ام جيان وي كبري باش تكن ام جي ليوه پیغمبر پاست کن اگر هم عیب کن اینی بوام لیوا ام بی امریا خدا بکن جبر وی هوی خدا عز و جل آن انسان هر دائمی هر روز نکاربان عبادت مازم که بنه هنکی عبادت خدا تعالی دانیه پیشامه و امری خدا جار کیب کن خدا گونه می بری تبع فوب که مثلا اینکه هم سالی دا جار کید کن گونه می بری تبع فوب که روجیه مثلا روجی گرتنه پیغمبر امی علی صلی و سلام دبی روزی و قرآن خواندن روز قیامت شفاعت خوی خود کن. این تن مجسم تن با خدا روزی دبی یاربی. وی عبدت جبوت ته جبو امر تب جیبینه خبر چیهش خود تیهش خوش شفاعت خود دور کرد. قرآن تی با حضور خدا یاربی وی عبدت خوش خوا خو اوت کل بشبرات بو قرآن تخوی متخن و من عمل کرد دوی عفو بکی روزی قرآن شفاعت انسان کن. تابی جی سجده مربی لکدری سجده و وی دریج مهر را قیامت دو شادی که سجده بریه ایجا که مهر طواف بیت الله و دوی جامعه مبارک دار خویت علا بیت الله سوند خوریه و تینی و زیتونی و طوری سینه و هاز البلدی الامینی خدا دبی از قسمت کن به وی بلدی که امین جیه امنیت و امانت از پی سوند خون ما علا اسف یعنی ایرو ام چن حجت کن اما اف بلدی امین گرد کدیه دسته طاغوتا یعنی اف قدسامه مکه مدینامه دست یهودیا و آمریکا و دست عمیلی وانداره و شاخه وانداره بهتری که امهر حج بکن گره ام سر خلاصی وانش خدا دعا بکن و امکانی مای مادی و زبو خاطری که برای امهر حج کی که قبول به ام بکن و مع الاسم ام ایرو دیچن حج کن اما دبنی امر طاغوت و ظالم آنها ای که کولتیش یهودیا رج آمریکا و اسرائیل کن ام جد بنی امر وانداره چن حج و امرات کن اوی چوا خدای قبول که ابجی هم کش بریه ایجا خدا عز و جل مجبان عبادت محروم نکه بان عبادت هانه و خسن دوی روژا مبارک دا دوی عیدا قربان دا پیغمبر مد حق عید دا جید روایت که دوی ایک دو روژا عید گناه بکه اوی دا حضور خدا دا حشی دا گناه بکه چنگ دو روژا عید روژا کیفا عفو گناه یک درابی دوی روی دا گناه بکی دموی انسان نج حجی فهم کریه نج عید فهم کریه و نج رمضان فهم کریم یعنی مکافات چه خامزن به این دوی مقداری دا گناه جی او خامزن گناه آنا مثلا طبی امام حنیفی رحمه الله دو بیگو همین حج کرد و دزوری المکه این کرم نرسکنی ایجا عالم دین جا دگو یا امام تچما وقا عجلت کی دگو برا عشقا ورابا مرابا نکو از الور بیریا مملکت بکم مملکت مقدس جی کو رحمتا خدا لید بارا پیغمبر مدبی روزه صد و بیست رحمت بیت الله دوباره شیست ایکو طوافیت کن چل ایکو لمیست کن بیست ایکو همه اوصل بیت الله دنیارن ایجا ده بیکو لفرا از گناه کی بکم تا ایجی مملکه ده ایجی رحمت ده ایجا چقاس خیری مازنن یعنی چمکی درک علمیش مرم ده بیت الله بکه پیغمبر مدبی اوی تا صد هزار جار ده جامعه دنیای ایدنی دا کربن ای وقتی که مرم ده گناه کیز بکه گناه کیز اوقا مازنن دوگوک زبو خاطر گناه کیزمی چینه و از زوج بر در که بر زبروی هاوی یعنی مثلا گناه کرنا ده بیت الله دا دوان شهر مقدس ده مدینه دا یعنی چوا خیری وی مازن گناهی ویجی او قص قدر مازن و گره عشق و علاقه و ده دایم مرابه به زبو خاطره که یعنی مرب
yani aşkı ve rahmeti ilahi de. Xudajo razı ve seydam. Sual kamın ev bu arasti iş kudnam haberdan ede ve cevap da hac duru yevi hene. Yek la ahiret edine reşko, yek şeyle dünya iş edine re arasti. Yani kombuna Müslüman al hev duru eder. Yekitiya jubu yekitiya Müslümana jubu ev fikri ümmeti kudnam Müslümana da. Yani zengin u fakir tifarkalantine ereşu espi tifarkalantine duru eder da. Van tamamı bijitin ol vederim ve resmi devinin ve kısmek bahsa ve zikir em çımad ben İdül Ekber seydam az ve bupırsın İdül Ekber jber hacete İdül Ekber aslında tamamı hink gidin İdül Ekber tabi yani ben hacil Ekber kendine goruca İd ibara İd'i iyini be halbuki ne usay her İd hacil Ekber'e kitabı fıkhıydı ben her hacil her hac yani hacil Ekber'e Lakin ku merv roja evara idi. La arafe be şey roja iniye. La arafe be kul vedeji li meja cem'iyeb ke ev hac dikkat be. Khirevi dikkat be. Yani hinki deyim bi hafti hacciye ev rivad zaife. Neku bi hafti hacciye lakin khirevi katla mistve. Hem khirevi cem'iye çim ki heyhe merimed be roja cem'iye seyidu eyami dünya. Yani seyidi roja dünya roja cem'iye. Oşkva arafe در روزه ده این روزه مازن که پر خواهد داره گناه عفوت که روی عرفه حتی پیغمبر مد به ایکو در عرفه ده روزی بگره جغین حجیه خواهد داره گناه وی دو سال عفوت که سال کی در باس وی سال کی کسی ایلر ده وره گناه وی عفوت که چون که عرفه روزه پیغمبر مد اما روزه محرمه روزه حضرت موسی ایک محرمه روزی بگره هاوی گناه وی سال کی عفوت به اینجا طبیعی عرفه زوی جهتی و حج الاکبر طبیعی که حج الاکبر عرفه یا خود روز عید بشتیه طبیعی عید خود پسی عرفه دار و در عرفه دار گناه عفو دبن اندی انسان عید کن حتی پیغمبر مدبه او روز عیده و سیر و پشتیبی و ایام تشریق و چاروت که دبه ایام الاکلی و شربی روز خورن و وخورن اینه یعنی روزی گرتن حرامه یکی روزی قضایی جهبی زینکاره بگره چمکی خواهی تعالی گویا روزا کیفی از نعمت من بخون و بخون حتی از قربان شر ذکرن تابی جو خاطر بولغی سر فقیر چه و خیت علا و مساعد دایج بو خاطر کو یعنی روا کیفی روزا سرور روزا فرح و روزا تکبیر داینه خیت علا لو ما جل روزا عید الاکبر که مثلا یعنی خیت علا قا گنای انسان تبع فوت که ای کل ویدرینه او سنت ای کرا حجی ای کن کار بر حجی مرجوان طلبا دعاب که حتی به انسان این شه حجی وقتی حتی مه کیجی و مه از الحجیت قدر دعای مقبول نه وی کلی ویدری به یعنی گر مر نما بدوان یعنی زمان و مکان خدا پرسید قدر و قیمت دایوان گر ام جی بدنوان هنگی دسنا ام صریوان حکمتی وان باش نزان اما روز قیامت وقتی ولی پیشام وقتی مكافاتی و خدا بدم هی وی وی صری وی حکمتی زان بیا من اسقاط طاعت و عبادت کن بنی رئوان اف ده روزه آنها که مثلا از الحجی دا که اندی دولت بعید پیغمبر مد صلی دا وای ده روز دا قاند عبادت کرد تا زمانی دا نت کرد چون که آن روزه بخیر ده که حجیا کجاتی گوتن وان روزه آنها بله عید دا لازم هم چی بکن او تکبیر تشریخ ام بهیلم پاشی سیدم ام قسمی که بسا قربانی بکن عبادت قربانی یعنی جهل فقهی دا جم نبینیرن وی سه چهار روزی اوی Müslüman kurbanı خوب بدن. جیلا فقیه در جم چند گوتنا بیجن سره لی پره جی حکمت قربانه و جکه درته مثلا حضرت ابراهیم و اسماعیل جزانن کرم کسی دا قربان در عربی دا منا تقرب نیزیک بوین انسان به وی عبادتی به نیزی خدا ده به قربان یعنی تقرب بال خدا با انا انسان حکمت که حیوانا گوشی کرین کار قربان ایزا سر ساقت کار قربان شرجه که یا کورن کار شرجه بکن چه متوی هدیش خدا را تقدیم کی آنا انسان کی مظلم به عالم به رئیس دولت به جرا گملگی هدیه بکی او بستکه این کی جه کری به یه مرو ناکه بشکوکا ایتنه به بشکوکا ایتنه مرو عیب که مرو کی مظلم اجرا بی هدیه لکسینم او بنقصان به ایجا تو قربانش خدا را هدیه کی پیغمبر امام علی صلی الله علیه و دو باران سپی بقلوچ و مثلا ده شرجه کریه که تی عربی یک زبر محمد و اهل بیت هم محمد را یک زبر امت هم محمد را یکون کان قربانی بدن قربان دی اسلامی دا پر مهمه جا
Qabil u Habil da qurban hevkeş. Adem da hatta ana hatta kıyamete devam ke. Qabil u Habil vakta tabiye her vizari Hazreti Adem. Bu ne kadar ana servan lazım ki her iki dıraya kadar da sadaka ki qurban ki bedin. İca Habil dibe hayvan koyup ke. Hani emre-i kadar cibine baran ki en qancınav hayvanı kadar seçmiş ke. Kola ezi dıraya kadar kadar viya bedin. İca Qabil ziraatçi. Qabil tumayı ke. Çünkü simle genim. Şimdi Aleyhisselam önce kadar top ki avan her yaka başlayı ve işi derkız firkant khor yani tımmayı kir. İca Kudu Ala kurbana Habil kabul kir ya Kabil kabul ne kir. İca Kabil Habil hased kir. Çıma Kudu ya ta kabul kir kabul ne kir ya Rabu kuştun sarıya arayetine ve Rabu bireyi hu kuştun. Tabi kuştun ilk olarak serdesi bir şey bu. Serdesi Kabil şey bu. Ama Peygamber'e medbiye ki icada günah ki ilk olarak ki. Hatta kıyamete kivi günahı bükeb bi sünnet evli sarriyavi bi kaderi ki ev günahı bükeb iyi evli rahatça. Ana kil sarriyavi küsünü bükeb Kabil ve küsünü de ortağı. Bak günah cilerçe icadı bi psik bireye kus kus ve vesire. Nizam bu çöpkevi cenazeyi çağıbke. Tabi hiç cenaze ve mürünü vesatınca ne dedi bu? Dibi dehab qırık qıcık. Yaki yaki kus şu ardı usah kuliye kola ve defen kir. Güyü vallahi ne evvel zana defin ki ezrim çünkü bireyi ko defin ki elhasıl paşiye poşman bu. Yani ev kurban jüvela des bekle ko dala kurbana Habil kabul kir ya Kabil zbuk yani ne de cida ya tumai kir ya ne başa ko da cey kabul ne kir devam kir ya hatta te Hazreti İbrahim. Mesela Hazreti İbrahim tabi Halil-i Khuda bu. Halil mana dosta. Khuda azze ve celle dibe ve أن التبع وأوحينا إليك أن التبع ملة إبراهيم يا محمد ما اشترى وحسن كل بتابع الدين إبراهيم أنا وقت في خمر خدا قرآن جاء نازلنا بوجي أو ابن حضرت أبو بكر وان بإنك دين حضرت إبراهيم مسلك ما هو بعمل كرن دين حضرت إبراهيم تبع حضرت إبراهيم إجاري خوي تعالى إذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك İmamen lil Müslümin. Khuda Azze ve Celle bi İbrahim imtihan kir. De çe imtihan da Khuda Teala imtihan da peşi Hazreti İbrahim. Hazreti İbrahim imtihana tamam kir diyen ama hatta bittene gote her dava Nemrut dava hakimiyete dünya etkir. Bu reisi bütünü dünya istila kir bu. De her dava İslam ile kir Hazreti İbrahim. Çün dava İslam ile Nemrut kir. Tabi hatta meselavi derece. Emin karim kevni bir avet-i agiri Hazreti İbrahim hiç kusbara nada. İcaz Berbi Hazreti İbrahim ve Hazreti İsmail ilk kuruyu bu. Evet. Yani kuruyu Babil'i, Hadvra, Harran'ı, Urfa'yı, Şüvederi, Çü Filistin'i, Şüvederi, Fethala emri yükür. Çü mesela Hazreti İsmail ve Diyavi, Hacile Dani Berbeytullah'ı. Dani Berbeytullah'ı, o mesela Rabu'an terkir ve Çü hatta bir eki Hazreti Hacer Gazi'ye o de kudasi metenil veri, beynan ve beyağı çizgiden deli, و پس خنازی گو خدا امری تکیه گو لا خدا امریم که ایگو سبای خدا ما علم خوی تیپ که لی در حتی مثلا آوا زمزمه که حضرت هاجره که آن نابینا صف و مرو انسان چنتین او اتباع حضرت هاجره چو همجی اسماعیل صبی بجره ل آوید گریا و همجی مزد چو ها ند خوزه دوری بر کلوی بر که چکی زرار بده جو تینا حضرت اسماعیل به اسماعیل دوی کسیا بو و جار کی نهیر که مثلا و قرکی لبر بیت الله طیر کرد و هدیه یه آواه چون ایرک وای آواز زمزمی در کتیه میخواد علاج بو خاطر حضرت اسماعیل و دیاوی حضرت هاجر آواز زمزمی در خست ایرو تدیه حتی قیامت آب دوام که اوت تب یعنی بچقا آب جه بیکساندی جی ناخده حتی به حمله مدوی خود جه راضی و رحمه خدا لی بک دورا وی نگیر تا یوسف به هر کیا وقت چه حضرت هاجر تو مایه بلکه آب خده کی دورا وی دگره آبید حضرت اسماعیل آده هاجر و حضرت اسماعیل بر بیت لحم بیشک حضرت اسماعیل مظن به حضرت ابراهیم لفلسطین تن فتحلا امری بیت که دبیت بیت الله الیک تی بیت الله جبری داره بیه لکن تملی بله می هاتو تف هنداب و خراب و بو یعنی حضرت جبرایل تی سر سری سی دیگه آل ولاد دنیت عدد کل تملی بیت الله درده لسر تملی بیت الله حضرت ابراهیم آنی بیت الله الیک حضرت اسماعیل تابی زو صب صبی بو اما gelişmiş bu güç kuvvet dedir. Ali bitkir hatta İsmail ve İbrahim Kur'an-ı Kerim'de mesela vasıfe Rabul Beytullah ile kim psik Beytullah kadiya malum hatta ten ber kebre Hazreti Esved
دبي حضرت إبراهيم حضرت إسماعيل دبي هرب يتشيك كبر كي خشيك تبي فينا وين دينا أم دينا براد جيك زبو زيارة زفر دا باستا مش كبر حضرت أسود در روايات كي حديث يا دبي حضرت إسماعيل تشيك كبر كي خشيك لمن تينا لو دارتين كبر حضرت أسود الروايات كي دبي وقت حضرت إسماعيل داد بي ولا مش كي خشيك نادي تينا تيد دنيرك وحضرت إسماعيل كبر كي بر خشيك دانيا قدرتش كده ويا آني دبي ولا خداش يان پیغمبر مد حدیث یاد به قبر حجر الاسود جنت یاد یه ایک وی قبر پاس که ان شاء الله وی علاقوی جنت به برات شد به حتاد به سپی بیه پر کو انسان تری پاس کنه گنایوان انا تری قاور رنگی بیه بر سی وات چه اجا تابی حضرت اسماعیل ایل کره حضرت ابراهیم چی بیت الله قدیم تری انا کی یعنی خانی علیت کن قربان خانی خلا شرجیت کن اجا حضرت ابراهیم خو داد بینه که خدا دویت ابراهیم قربانا بیت الله شرجی بکی ایل کره وی او شرجی کنا کره که باب خود شرجی بکی اجا حضرت ابراهیم گوله اینی ارا فی المنامی انی ازبحو که یا اسماعیل اد خو داد بینه که از تا شرجی بکم مازاد ترا تچد بی رأیه تا چوه تابی ترسا که حضرت اسماعیل خو نده بره حضرت اسماعیل گو یا بابا تخوادت چه امریکا چه گفت ان شاء الله ببینی که عزیز صبر صبر بکن بری ان امتحانا مزانا کو مسرا قربانا جفر درتی حضرت ابراهیم رابو حضرت اسماعیل بر چولید به بن کی او کیری وک داسه بخرابر کو خلق نحس یا دی حضرت اسماعیل نه زانا جو و ام چن چالو چارپیا حشکا ایزن گاتین تاوید حاجرجی کی فرقی گو ازی برابر چون اندیل بدر انا لمنایل منای جی کو انا قربان تین شرجی کرن لیودر به شیطان هات پیش حضرت اسماعیل حضرت ابراهیم گویا ابراهیم چاوی تل جو خون کی تکری خسر جیب کی خون گو نده کی خاص حضرت ابراهیم بخاپینه حضرت ابراهیم وی رجمان جار کا ددیا هات دیسه وی رجمان جار سی دیسه وی رجمان حدا در روایت کی ادبی چو گولا ابراهیم نات خابن زن با اسماعیل یا اسماعیل یعنی باوی تات خوزش بو خون کی تشر جیب کی نبی نبی تختسیم کی شیطان رجمان گو باوی من اطاع امر خدات که خدا چه امر که از یو باوی خواهم اطاع امر خدات کرد وی رجم کرد گو الله شفقتا دی زیده زهرم با حاجیره چو باجه ویزی وی رجمان بنی لوی فداکاریه بنیره آنا که ام وقتی قربان شرجه کن یعنی گره ببین یا دی عربی تا امر که یا تا گوده کره خودی شرجه بکه می کره خودی شرجه بکره لیکن ام لکه و او فکر لکه گره ان از بو خاطر بوی نیتی بوی فکر یا ربی امر ابراهیم کر گو کره خوش هر شیخ که خدا بری حتاد به فلما تله للجبینی وقتی ویدانی عرده کنی کر به سرستی بی خواهی تعالی کو وفدیناه بی زبح عظیم ما آنی فدیه اولا رخد بر اسماعیل به فدیه کی مزن بران کی حتا روایت هد به 40 سال جنه دیده چیریا بو و تعالی بی بران کی شان حضرت ابراهیم اندی بی برانی شرجه کر آنا کو ام قربانا شرجه کن بنیتا کو حضرت ابراهیم و سنت حضرت ابراهیم جو کو نمره آن دید عرفا انسان فرانکس و نامره نامره حضرت ابراهیم نامره حضرت اسماعیل نامره اف حرکه وان حضرت هاجر بن حتا قیامت لبیت الله مثلا او سنتا کو تیکرن قربان تو سرجه کن او سعی صفا مروه تیکرن او طواف بیت الله تیکرن تب اتباع انبیاء خصوصا حضرت ابراهیم خصوصا پیغمبر ما حضرت محمد علیه الصلاه و السلام پیغمبر ما دغه یک قوت او یهب قربان شر جیب که بر نه جامعه بر نه لمیج نه که زبروی امام حنیفی دی قربان واجبه جمهور به سنت لکن سنت دی کی کو نیزی وجوبه یعنی بنه پیغمبر ما وقت تشویق جامعه ات کرد لکن یکی کار به قربان بده و نده بر نه جامعه ما پیغمبر ما جوان خیدان بو یعنی زبروی قربان ان گیر ملت تیر یا خدا او فلانه پیغمبر ما علی صلی الله علیه و سلم دی یکی کو روزه عیده قربان کی شرجه که خوین کی بریزه زوی خوین ریتنه ماستر تخیر کن کارب که اونا پرانج مرا تلفون تکن دبی ولان کی پر فقیر انا مغدور زوی پری بدن فقیر خیر و نبیتره نا نبیتره پیغمبر گوتی کی قربان کی خوین کی بریزه زوی ماستر روز عید ان کرا تخیر کی بک چون کی اتباع بتون انبیاء زي اتباع حضرت ابراهیم و حضرت اسماعیل ان کی شرجه که پیت علی باران کی شان امجی باران کی شرجید کن او پیغمبر ما علی صلی الله علیه و سلام مثلا هر سال یعنی قربان شرجید کری به دسته شرجید کری و مثلا گوت یا اویاج بر محمد و امتا محمد و دبرانی بقلوش و سپی یعنی حیوان دا جانا ایک مرف شرجید که ای سپی
افضلترین دودا ای بلک د دودا ای راستر این کنه به پیغمبر کنه و ای راست نه نه نکنه ابن دبن دبن لکن ای سپی بن چیدرن چون پیغمبر ما ای سپی ای بقلو چر ذکریه من مر به ای سپی او ده ها چقا خرد بن چقا باس بن اف هدیه چه حضور خدا پیغمبر ما علی صلی الله علیه و سلم نبی یک قربان کی سر جیب که مثلا باران کی سر جیب کی گا کی سر جیب کی مثلا هبوری کی سر جیب کی چقاس مود بدن او ده هبن او خیر شتر حاصل بن چقاس مود بدن او ده هبن و او قربان روز قیامت بوان تشتی گوشتی تشتی بدن و تی خون تشتی نای خون حتا ریخا و سموچکی قلوچی تفتین کبن میزان خیر مر جبری بیا چقاس گرام به چقاس کیلولی به او قاس میزان مر و خیرا گرانتر به جبری بیا وی یعنی önem داینا قربان را پر مهمه من تویل مذهب امام حنیفی داش بو خاطر کو واجب دزان حنیفی قربان زیده سر زید کن بله ایجا ایمت های مذهب امام شافعی جمهوری تا دوی سنت حتی امام یوسف امام محمد جی دوی سنت که مأکده نواجبه لیکن نیزی وجوبه لیکن مروی ایهمال نکه الا در روز عید قربان از بو قلب خوش کرنا فقیره به مرسان اینکه فقیره سال کلو کی گوش میکارم کرن ای وقت مرو هر قلب ایمان خوش بکه یعنی حتی در حدیث دا روایت های دبه ان دعا مقبول اوک مرو قنجیل یکی بکه و جدیش مرو دعا بکه ان دعا مقبول اوه یتاری 4 5 کیلو گوشت 2 کیلو گوشت بی فقیر کی او بل گوشت نه او جدیش تر دعا بک او دعا مقبول بله یعنی یک جی اوکو یعنی هم در رمضان دا فطر عید قربان دا جی اف گوشت قربانا بن دین اسلامی قانی önem دا فقیر تو دزنه وانی ریا ارضی ظلم الفقیرات کن اما اسلام زکات بی فقیر فطر بی فقیر کفاره بی فقیر قربان بی فقیر اف زی کفاره زیاره تف اسلام رعایت حق فقیر کرده نک فقیر خود علاوان کار بی زنگی میکره جبو خاطره که زنگی نوان قنجی بکن او جوانا دعا بکن تفکی یعنی به دعای فقیر و عفو بن او یاجی به صدقه لفقیر عفو بن خود علاوان تف ریع عفوینه ریع قنجی دانه نشانی پیشه انسان به انسان وان قنجی ها بکن و سبب خود علا رحمه خلوان بکن خودش و رازی بسیدم سه چار دقیقه مایه از به سوال بپرسم دورم این دی بخدین برنامه خود حضرتی اسماعیل دی دماغو اب حادثه کو خدا تعالی جو حضرت ابراهیم دخوازه وی بکه قربان جیرا چند سالی روایت هنه درسته ندست؟ در روایت ها هنگی 17 سالی بعست کل دی بین 17 سالی بیه لیکن تابع حضرت اسماعیل وقتی 7 سالیه وی وقت 15 سالی و 17 سالیه انسانی آنا بیه یعنی بسا زو گلش میشتو بید جبر وی هاوی سالی وی مثلا اندی بالغ بو بو یعنی دون البلو بشتی 15 دا بیه پیغمبر علیه السلام که نکو وقتی یعنی حضرت ابراهیم کوی شرجی که زید پرسه اوش دبه نتیجه نتی موجودی موی که ازی صبر بکم انشاءالله خود دبر وی امری خدا آنی بله سیده من قربان یعنی عبادت قربان جعالی توپلومه و جعالی جواکه و و تأثیر اک چواب که قربان طبیعا آنا پیغمبر مد حدیث کرده به و هدیه لسمیس بین زو کجو و هف حزب کن آنا دین اسلامی دا بین علامت ایمان سینه حس کرنا خدا و پیغمبر خدا و حس کرنا مسلمان و نفرت کرنا از کفره اونا علامت ایمانه پیغمبر مد وی کی سه علامت ج کفر بر به هویز اگری بر به ج مسلمان حزب که اوس خدای پیغمبر حزب که اوس کسی است نه که او انسان وی ذوق ایمان کیه ای مسلمان تدی اولید مسر خبر دادن خدا ج مگو پیغمبر خدا د به ون نا که ون جنت حتا اون ایمان نه اینه ون ایمان نه اینه حتا اون شف حس نه کن بنی سبب کی اف قربان به سبب محبته انا مثلا قربانا سنت سنت اول مر قربان نذر نکه از قربان کی سنه از ان شاء الله حیوان کی سنه ان شاء الله زبی حیوان بکم قربان یک بیجا اوی حیوان از شر بکم قربان دو فرض کو نبی ان شاء الله نبی ز قربان سنت به زبری پر اینجا از ان شاء الله قربان کی سنت شر بکم خدا به فکلو مینا و اطعم البائس المعتر و انجی زی بخون او بدن فقیر و ای کو محتاج زبری وی او تکاری بدی ز وقت بیا سنت کاری تجی بخوی حتی سه قسمه قسم کی خو مالا خو قسم کی بلی فقیر قسم کی جیرانه ولی زنگی میجی یا قسم کی شخرا بیلی زرستانی بر بیا یا انا مثلا هدیه سبب محبت حس کنی چیل به وقتی انسان کی زنگی می
قربانی سرچه کی دو کیلو سه کیلو وی مالایی کیلو کیلو کیفایی وره. دکی که هدیه بده مرم دم علامتی که کینو بغدو نیاتیم مرب قلبی داد تنه. زبری هدیه لسان پیغمبر مرم ایرک وقت نتی مدنی من وره. اب اصحابی که دبی از شما لی گذارم کره حاتمی طی. بی ایر خبر دانا کم از پیغمبر سعکر گو افش السلامه و اطعم الطعامه و صلوا بالليل و الناس و نیامن. ون دائم سلامی له بکن. سلام داین مثلا می سلام علیک یعنی خدا دیگر تبه دید دعا کی سخام از نه بیا الله بیا وید دعای زمان که او و اطعم الطعام طعام دنها بخوام وقتی بی انسان فقیری بر چه و طعام داین یمک داین و سبب قلب خوش کردن او ون لمس کن بشه وقتی بی انسان راضی بن افانا تدخل جنت بی سلامی و نه بی سلامتی بکه من جنتی ای وقتی که مثلا مرف ره هدیه ولی برای نمحتاج می زنگی مجد فی هدیه مقبول کی سخا کیفیتی بیشتر که به سبب محبت و حس کردن نابینا مسلمان اسلام پی امر کرده. چه بیشتر که به سبب نیاتی مسلمان به هفک کردن مسلمان دین اسلامی جی نیکری. آن چه ما بیع مجهول خدا جی نیکریه. بیع کفیت اید بلی نکی. یا زمان نبلیه اسلامی جی نیکریه. چون که پاشیه به هفک کردن چیه به هفک کردن چیه و نابینا مسلمان نیاتی چیه و. بیشتر که به سببی نخواشی نابینا مسلمان دین اسلامی حرام کرده. و چی مثلا ایشکی چی ما حرامه انسانی ایشکیت خوب زرای ده خود ده جیرانی خود ده هواوی خوب خبر دانه به هر هوای به حرکتی خود زرای ده و ما ایشکی آقا گناه مازنه. لکن مثلا صدقه دل پیغمبر مده بیون صدقه لقمه کی بدن خویت علا بر راسته خود جواد دستیان روزا قیمته به قدری جای احده اویوی مقابلی به صدقه بده و ای وقتی کن لقمه کی بدن اوایون دن فقیره و بدن زنگی نجی قلبی خوشت به یعنی هدیه اول را خون بدن آن اف قربان کس ند به اش فقیر را ملکه تو ملکی کاره بفروشه لکن زنگین را نکاره بفروشه گره ایلا بخو تابی صدقا کو نظر به نای دا این زنگین را گره ایلا به دا این فقیر را وک زکات ایجاز بری گره سنت اوک مرو یعنی قربان نک نظر جبوک هر کس کار بجه بخو مرو اهل ما را خون ترابی قربان کسر رو بکی نظر و صبیت چعویت لینه و تو ماندی خوره تردیه نخوش دو بجه بری آوی قربانه نکن نظر. بیان زی این شالله قربان کی سنت بدم ناب نظر وی چاخه حتی پیغمبر مدبی نظر صدقه ج مالی جمیریت در خستن. یعنی جسد او تا وانت نک صدقه بدن. حال بکی یک صدقه بده پیغمبر مدبی اصلا دخم یعنی صدقه ج مال کی ملا که خود علی جیت شد که. حتی خدا عز و جل بی و ما انفقت من خیری فإن الله یخلفه. او تستيكوس قنجيوس خيري و دغيا خدا نفقيني خدا جيبي تشتك والله انا تجربه ولا راه انسانك صدقات لا قط قط كذا جي مالي انسانك جمليتي طمعيت حتى الزكاه دا خونا لا فطري خونا هذا جي ناخو تدي مرو مال وي مال بصارو كي بسري الهف خصنو بهف كادن تارو مار بو تد برادايت يا شو مال اي مال خدا خدا بي و انفقوا مما جعلناكم مستخلفين فيه مالكم الخليفة ولا رغم مدة دسوة إيه من الدسوة ده جويد رأي خدا رب بنفقين مالي خدا تتش ما طمعيتك خدا جويد شدك تتش ما طمعيتك مالي خدا جو رازي بس سيدام بعصا تكبير تشريخ يعني بكن شو دس بيكرية جدو دا دس بيكرية مالي و ايدي دعيدي دا مسلمان لازمة چه بكن هم جعالي عبادته و هم لهف برسينا اخربايا و اكي دنجي لازمة ام بي عيدة چوا در باس بكن دعیده دا معلوم تکبیر تشریق روز ایوار عیده سری صبح عیده سنت اوک دسویده مرب سنت تکبیر آبینه و هنگی دوی رو چوا یا عیده رمزان رو چوا آبادن عیده قربانه دا ما سری صبح عیده که مثلا وک دو سری صبح دا یک دس تکبیر آب که خصوصا پسیل میجا وقتی انسان در ریا دا هرد سری قوطا دا بل نوالا دا بل هر حال و هر کای داد مالا داد سوخا داد جامیا داد سنت دا مرب تکبیر آب دا خصوصا پسی المیجا فرض حتی پشتی اوکی حتی روزا سه اوکی مرب که اونا سنت اک مرب یعنی تکبیر اوکی بده تکبیر عید قربانی روزا سه یا چهار بسیار روزا یعنی تبی عید به چهار سه رو ام تشریق تبی روزا عید به چهار یعنی وان هر سه روزا سنت مرب تکبیر بده و هر چهار روزا حتی مثلا روزا ایوار عید به پنج نسبی ادوان هر روز عیده و سیر بسی عیده حتی ایوارکیز مرکز قربان شرجه بکه آنجا مذهبی امام حنیفی را
روز عیدی و دروب عید سی رو قربان تی شرکت کردن استیاد امام حنیفی دی به نه چهار روز سی روزه اونا هنی تکبیری چی شخ تین کردن یعنی بله مرفان او کد تکبیر بده یعنی ده هر حال و کارا ده یعنی گاوی کو مرف آ چهار داش یعنی کی کو مذهب امام حنیفی به او به چهار جی کار تقلید بکه یعنی تکبیر امام حنیفی تکبیر تین کردن لکن قربان مذهب امام حنفی رو چرا نایکرن لکن مذهب دینی تب یعنی دبیزن کار دی چرا روزه کار چرا جی کار قربان سرزی چون پروژه اول روزه افضل اول روزه اوله روزه اول و گره قربان سرزی کردن پستی لمیزا عیده جی که لمیزا عیده نایکرن گره ان از طاف در کتبه بزن کی بلن بو به قدری کو عیدو یعنی خطبات بخون لمیزا عیده اوقات زمان در باسه یه مربیشه که یکی پیغمبر مدبه بری لمیزا عیده شرجک یا ایبار عید شرجک و شخرا گوشت کی شرجک و نه قربانه بنی انا هر عبادت کرا وقت کیه یه لمیز نیورو انا د بری نیورو هنه بیت لمیز بکی نابه براب نیف ساعت به ده دقیقه یعنی خدای تعالی اطاعت عبادت ادا اطاعت امر خدا مهمه خدا چوا امر نا عقل م اواد به ابجی اواد به عقل دفر دا گیچر سزه اطاعت مهمه یعنی لوان عبادت خدا تعالی حکمت و نگوت یولم کی عالم باسا حکمت ذکریه ان حکمت مازن اطعام ری خدا ته دی وی وخت ال میز کی دی وی وخت قربان ام دی وی وخت دا مثلا روجی بکری مر را اطعام مهمه وخت اطاع شیطان اطعام ری خدا نه کی خدا جرا گوز ادم را سجده و گوت ویش خلیه چگه میز اگر سگری اگر دا هوات کی بلند به بنی رب عقل قرسی خدا سری بلند کی خدا عز و جل ملعون کرد لعنت لیانی بنی آدم جی به امری خدا کرد حضرت آدم در جنت خدا گوز به داره نخوا ما زی خور پاسی به خطا خسی به خدا گری و زاری کرد باری کرد بو آدم علیه السلام اما شیطان اینا در خود دوام کرد شیطان بو ملعون و مساحه تا قیامت لی لعنت کرد زبر وی انسان وقتی که به نفس خود به کیبر خود لقارش امری خدا سری بلم که او اطاع الشيطان بله قال تشك خداي ما قلت يا بيخ امري ما امر كريا على الراس ولا العين سر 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 شعبان قبل تكلم بيها وي بله ام اطاع ربي خو بيخ امري خو بكر سيدا وقت ما قديا هذا جوا رزيبه اسماعيل خدا جوا رزيبه دي سامع اذا مسما تب بيروست كن تبريك كن خدا عز وجل هي يا مش ربي عالمي هي وی عیدیب که وسیله جبو زفر اسلامی جبو خلاصی اوان مظلوم اج دسته ظالمه یعنی آن اینکه تلویزیون به اصلا مظلومیت در فلسطین کرد که یهودی چزل میلوان کن خانیه وان خلات کن به دوزار خانیه وان خلات کن چین جیو خانیه وان اشخورا بنا علیت کن او بتون کفرات دنیای امریکا بتون یعنی اب بلسیر ملتلر لوان دنیرن مثلا عراقان چزل مسلمان تیکرن یمن تیکرن حوال سوری چزل مسلمان تیکرن روسیه و مثلا اتباعی و طبیب شرع اصل وی ظلمی صبیات کجندی ایدلی بیدا بیرکات کوچن خانی و امسلمان داخلات کن یا ربی آن امی عید بکن و اوجوان حالا دا مرب شرم تکه یعنی جا اوکا خدا یا ربی تا عید جوان رجب کی نصیب زفر و فرح و سرور و ازگرلق و آزادی جوان رجب کی نصیب یا ربی هی بیام از خدا یا کو عید به بیوت سلی دجوار ازی به سر شبر آتی خدا جوار ازی به انشاءالله تماشوان نیجا برنامه می تایبت یا عید قربانی الویدر قدیه انشاءالله سبیجی امی دیسا به هب دورا بن امی عید قربانی رو جد دیا در جی برنامه ایک وها دیسا چه بکن جبو تماشوان خواه جارکتن عید تمام مسلمان عید تماشوان می پیروز و مبارک به امانتی خدا بن